دا، ہم شکل سی شیر خدا دا، سدا بݨ کے رہسی آسرا غازی، او میری زینب عون دی ماں دا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ اڳاں پڑھاں؟ اچی ٻولو۔ راضی ٻیٹھے تے اچی ٻولو۔ والی ٻولو چا۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، آ جناب والا میری سائیں دے پردہ کر ڳئی ہے، دنیا توں پردہ فرما ڳئی ہے، وصال فرما ڳئی۔ میرے ݙیکھو ڳل مک ڳئی، جت ڳئے راضی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان جاواں۔ مسلمانو، مولا علی سرکار نے شادی کیتی ہے ام البنین دے نال۔ مسلمانو، میرے آقا دے غلامو، ام البنین دے نال، ام البنین دے نال۔ جیڑھے ویلے ام البنین مدینے آئی ہے، مسلمانو، علی پاک دے گھر قدم رکھݨ لڳی ہے، اندروں کسے سݙ مار کے آکھیا ہے، فاطمہ آ جا۔ اوندا ناں وی فاطمہ۔ رک ڳئے قدم ام البنین، اکھیں چوں نیر لڑ پئے، آکھے ول میکوں فاطمہ نہ سݙائیں، گھر وچ فاطمہ ہکا زہرا ای، میں زہرا دی نوکرانی بݨ کے آئی ہاں۔ مرحبا، سلامت رہو۔ بابا جی، جیڑھے ویلے میری سائیں آئی، ڳل مکاواں جلدی نال۔ مسلمانو، اڄ علی کوں انتظار، اڄ حسن کوں انتظار، اڄ بھیݨ کوں انتظار، اڄ حسین کوں انتظار، پورے جناب والا اہل بیت دے گھرانے والے کوں انتظار۔ مسلمانو، میرے آقا دے غلامو، اڄ ویلا آ ڳئے، سال گزرے، ݙو گزرے۔ مسلمانو، میرا علی مسجد نبوی وچ ٻیٹھا ہے۔ مسلمانو، کوئی دوڑدا ڳیا ہے، آہدے یا علی مبارک ہو، اللہ تینوں لال عطا فرمایا۔ سبحان اللہ۔ مسلمانو، میرا علی جلدی نال دوڑیا ہے۔ مسلمانو، دوڑدا چلدا میرا علی گھر آئے، اپݨے شہزادے نوں چایا ہے، پوری شکل علی والی ہے۔ مسلمانو، میرے پاک علی اللہ دا شکر ادا کیتا ہے کہ زہرا دی وصیت پوری ہو ڳئی۔ مسلمانو، لوگ اکٹھے تھئے، جیڑھے ویلے پتہ لڳیا ہے علی دی شکل والا لال ہے، تے سارے مدینے والے ایہ خدا دے کھڑے ہیں، حیدر دے گھر وچ آیا غازی۔ کیا بات۔ ہاں، ہاں، جیڑھا غازی منے تو او بندہ ٻولے، باقی نہ ٻولے۔ باقی چلے ونڄے، کوئی ارمان کائنی، سید بھائی راضی ہے۔ حیدر دے گھر وچ ہے آیا غازی، وفا دا تاج سر چا چایا غازی۔ جی، جی، کیا بات ہے، بڑی مہربانی۔ اوئے حیدر دے گھر وچ ہے آیا غازی، وفا دا تاج سر چا چایا غازی۔ کائنات خوش ہئی، رسول خوش ہے، زینب دا ویر آئے، بتول خوش ہے۔ کیا بات ہے، صدقے۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے، تیری محبت، اللہ سلامت فرمائے، اللہ تیرے رزق میں برکت عطا فرمائے۔ توجہ، والی آکھو سبحان اللہ۔ کائنات خوش ہئی، رسول خوش ہے، زینب دا ویر آئے، بتول خوش ہے۔ تساں وی خوش ہو تاں اچی ٻولو۔ حوراں نے سہرا اݙایا غازی، حوراں نے سہرا اݙایا غازی، وفا دا تاج سر چا چایا غازی۔ جاڳ کے ٻیٹھے ہو؟ ایݙی اتھاں ڳیا ٻیٹھے۔ اللہ اکبر، یار بندے بڑے بڑے دے ٻیٹھے، ایݙی مہنگائی آ ڳئی ہے۔ اللہ اکبر، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو سݨو، شبیر شبر، شبیر شبر جھولا جھلاوے، آہدی ہے ویراں کوں سینے لاوے۔ سبحان اللہ۔ ویراں کوں سینے لاوے، خوش تھی کے ݙوہاں رل چایا غازی۔ کیا بات۔ وفا دا تاج سر چا چایا غازی۔ غلام فرید کدھر ویندا پئے؟ حیدر دے گھر وچ ہے آیا، اچی ٻولو، والی ٻولو، اچ میرا ملک سے جوان ملک سے، اللہ راضی ہووے۔ علی دا آیا شیر غازی۔ سبحان اللہ، کیا بات۔ علی دا آیا او شیر غازی، پنجتن دا ناز دلیر غازی، پنجتن دا ناز دلیر غازی، بھیݨاں دا دا ماݨ۔ کیا بات۔ ہاں، بھیݨاں دا ماݨ ودھایا غازی۔ قیامت تک آوݨ والیاں بھیݨاں واسطے آہدا پیاں، بھیݨاں دا ماݨ ودھایا غازی، بھیݨاں دا ماݨ ودھایا غازی، وفا دا تاج سر چکایا غازی۔ اچھا، میݙی محنت وݙی ہے تے لکھݨ دے وݙی۔